السلام علیکم جی ناظرین، تساں نا میزبان میاں غلام عباس اج تساں نی خدمت حاضر ہاں۔ جی ناظرین، یہ آڑا جٹاں تے جناب، اتھا جناب بارش نہیں ہونا، بارش بنی گئی ہے۔ او اپر تکو ڈڈیال نا موسم بڑا خوشگوار ہویا۔ بھائی جیہڑے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ او جناب، کیا حال ہے؟ جی، ٹھیک ٹھاک ہے۔ ٹھیک ہو؟ سے ٹھیک ہے۔ اج ڈڈیال نا موسم کیسا ہویا؟ سوہنا ہو گیا جی، اللہ نا بڑا کرم ہے۔ 5 بجے۔ بہت بہترین ہے۔ ہاں۔ زبردست ہوئی گیا۔ زبردست۔ ہاں، کیا آخنا چاہسو تکنے آلے جی؟ ماشاءاللہ، تکنے لگی، تکنا چاہیے جی، اللہ نا بڑا کرم ہے۔ ایسے رنگ ہو گئے۔ یہ تو گل ہے۔ یہ تساں دکان رکھی ہوئی ماشاءاللہ فٹ بالاں نی تے۔ جی ہاں۔ ہوئی گیا؟ کم از کم ہوئی گئے 30، 35 سال۔ ہاں، 30، 35 سال ہوئی گئے۔ اس تو علاوہ ہور کوئی کم نہ کرنے؟ بالکل یہی ہے۔ پرافٹ ہوئی جانا نہیں ہونا؟ شکر اللہ، بالکل پورا ہے۔ ارے پورا ہوئی جانا۔ صحیح جناب، مہربانی۔ اچھا جلاں اتھے ڈڈیال تھوڑا جہا تساں، نہیری طوفان بھی آئی گئے، کافی زیادہ جلنے آں۔ ہن اسی کننے آلی گل ہے، جلنے آں ویو دسنے تساں کی۔ جناب، ڈڈیال نا موسم بڑا زبردست ہویا ہوا جی۔ اے تکو جی، اے ڈڈیال نا موسم۔ اے تکو جی، اے بارش چڑھی ہوئی نے۔ اے لوگ ہن دوڑ دھاڑ لگی۔ او جناب، دکاناں پر لوگ، بڑا زبردست ماحول ہویا ہوا۔ او احسن صاحب اچھنے پے۔ او کیا حال ہے احسن صاحب؟ ادھر دیکھیں۔ کیا ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں۔ صحت ٹھیک ہے؟ کیا گپ شپ ہے؟ مائک کدھر ہے؟ مائک تے کول ہی ہے، تے میں پچھاں کیا صورت حال ہے اج؟ اے دیکھو جی، بارش چڑھی آئی ہے جی۔ مائک کدھر ہے؟ جی؟ مائک کدھر ہے؟ مائک پاس ہے یار۔ تو جناب، یہ دیکھیں، ہم کتھا آئے ہوئے ہیں، اے دیکھو جی موسم، اے بارش بڑی چڑھی ہے۔ یہ ہن چوکا در در بنانے، بڑا بارش ہے جی۔ بلاگ بنایا۔ اے دیکھو جی، کائنڈلی جنہاں بھیناں بھرا ساڑا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کری اوڑو جی، مہربانی ہے۔ اے تکی سکنے ہو، اے سلنڈر کھلتے ہوئے سے تے او بھی ڈھئی پے ہن بن۔ تے میں ہے عوام کی دساں، اے اتنی تیز تیز نہیری آئی، اندر بھی سلنڈر ڈھئی پے۔ اے بھرے ہوئے نے سلنڈر، او تکو، کوئی خالی آ، کوئی بھرے آ، او دوئے ڈھئی پے۔ اک او پچھا ڈھئی پیا، بھرے آ۔ اے تکی سکنے ہو۔ جلنے ہن اگے تساں دسنے آں۔ جناب، نالے تیز ہوا آ، نالے نہیری طوفان بھی آیا، نالے بارش بھی آیا۔ اے دیکھو، اے بارش آئی گئی۔ اور جناب، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک، بارش آئی گئی پھر؟ ہاں، آئی گئی بارش۔ کیا حال ہے عوام کی؟ آپ کیا آخنے، بارش انجوائے کرو جناب۔ ہاں، انجوائے کرو، صحیح ہے۔ ہن کچھ ویڈیو سناتے رہو۔ اج ایسا ہی گھنی جائے جی، کہ بارش بھی شروع ہے آہستہ آہستہ۔ تے جناب، اے رکشے پر عوام جائی رہی ہے، بارش بھی شروع ہوئی ہے۔ ڈڈیال۔ اور عوام جانی بھی ہے، بارش بھی شروع ہے، تیز بارش ہے۔ نالے ہوا ہے تے نالے بارش۔ یار، کتنی تیز بارش ہوئی رہی ہے جی، فل تیز۔ یہ تک سکنے ہیں۔ یہ دیکھو جناب، جانے کہ عوام نہائی دھوئی تے گھر۔ یہ دیکھو جی، ڈڈیال نی کیا صورت حال ہے۔ یہ گڈی تے دھون گئی اج، واش ہوئی گئی، گڈی نی سروس ہوئی گئی، عوام پھر بھی دوڑنی پئی۔